Bîranîna şehîdên êrişên mûşekî û fîrokên bêmîrov ên Komara Îslamî ya Îranê li Başûrê Kurdistanê. Îro 19 ya Ebrîla 2026 an li devra paytextê Danamarkê Kopenhagînê du merasîm bîrêve çûn ku armanca hêrdukan yek bû, nemaze bîranîna şehîdên êrişên mûşekî û fîrokên bêmîrov ên Komara Îslamî ya Îranê li Başûrê Kurdistanê. Bernamek ji aliyê Federasyona Komelên Kurd li Danmarkê ku pêşte bername danîbû û bi plaketke bi zîmamê Danmarkî daxwaza pişikdariya vê merasîmê kirîbû. Bernama dîn li gor daxuyamiyê ji aliyê alîgirên PDKI a vê deverê û Hevpeymaniya Kurdên Rojhelatê hate lidarxistin. Li her du bernaman de hejmarek Kurdên êvam devera beşdar bûn û bi rêzgirtin ve şehîdên êrişên Komara Îslamî ya Îranê bi bîra xwe anîn û ev êrişana şermzar kirin. Êşa me tev de ye. Êşa Rojhilat ekîb û em hemî zanin êşa me Kurdistanê tev de ye. Û em gelek bi dilkî xemgîn em sersaliya malbata şehîda dikin û em bejna xwe li ber wan ditewînin. Keremên meha ser dibirin. Keremên mehên zarokên me ji dayik bin. Keremên nehêlin baran bibare û nehêlin giya kesek be. Nehêlin zevî bijît. Ka bêjin, ji rojhilat heta rojava, li jêr heta jorê, ji kevn û heya niha dagirkirin çi tiştek di hundirê me de hişt? Bi Kurdî bizanin demirim li Kurdî xwe qet qesa nagirim. Bawkî min rizgar bû gêj bemradî لێرە و خۆشبەختی و ژینی پڕشادی بە ئاڵای دەستی کە بوو سەربەستی ژن ژیان ئازادی کردە مەبەستی. منیش خەم ناخۆم لەوەی بێ بابم دەبوو وەکوو ئەو گیان فیدا بم ڕۆڵەی ئەو خاکەم پێی دەگۆشم تا هێزم ماوە دڵم وەبەستە دەبمە پێشمەرگە لە شار و لە شاخ. بەڕاستەکەی کوردستان ئێستا لە وەزعێکەیە کەوا لە جیهان جیاوازترە. من پرسە و سەرەخۆشیەکان ئەگەیەنمە کەسوکاری شەهیدانی نەمر و بە تایبەتیش بۆ ئەو دوو بریندارەی کەوا لەگەڵ غەزەلا شەهید بوو ئەو ئەمانی بەجێهێشت لە ئەرزی باو باپیری منا بوون لە سۆداشا بوون کە من ملکم خەڵکی سۆداشە. بەداخەوە کە ئەو هەواڵەمان 20. باشوور ئێمە تێناگەی لێی. سەدان ساڵە لە مەتەرێزی شەڕەوە هاوار دەکەین بۆ ئازادی، بۆ ژیان، بۆ یەکسانی. تۆپ و تانک و مووشەک و درۆن وەڵامی. بە خەیاڵی خاویان مناڵانمان بێ ناز و دایک و باوکان بێ هیوا دەکەن. کێ هەیە یەکێ بگاتە ئازادی نوزە مەلی مودعی کە هاواری شەهید موسا و شەهید موژدەی دایک و باوکان دەکەن؟ پێویستە کە سەرەخۆشی لە هەموو ئەو حیزبانەش بکەین و هاوسەنگەرانی ئەم تێکۆشانە، لەبەر ئەوەی ئەو کوردستانی فرەرەنگی ئێمە و هەموو ئەو کەسانەی کە لە کوردستانەوە و دێن و بە ڕیزەکانی هێزی پێشمەرگە پەیوەست دەبن و لە ڕیزی ئەو حیزبانەدا و لە ڕێبازی ئەو ڕەوتە سیاسیانەدا دەگیرسێنەوە، هەر کامێکیان بە جۆرێک لە ڕوانگەی ڕێباز و ئامانجی خۆیانەوە خزمەت بە بەرەو پێشچوونی ئەم شۆڕشە دەکەن. ئەوە ڕەنگە یەکێ لە جوانیەکانی کۆمەڵگای کوردستانیش بێت و دەتوانین بڵێین ئەوە یەکێک لە فۆرمە هەرە دێمۆکراتیکەکانی کۆمەڵگایەکی مۆدێرنی ئەمڕۆیشە. بۆیە جێگەی خۆیەتی سەرەخۆشی لەوان بکەین، چون ئەوانە هاوسەنگەرانی هەرە نزیکی ئەو خۆشەویستانە بوون و لەوێ ساڵانێکی دوور و درێژ ڕەنگە لەگەڵیان بووبێتن یان. وەکو غەزاڵی کچە پێشمەرگە کە چەند مانگێک پێش بە ڕیزەکانی کۆمەڵە پەیوەست ببوو. بەڵام ڕەنگە لە هەموو ئەوانەش گرنگتر ئەوە بێت کە سەرەخۆشی بکەین لە هەموو خەڵکی کوردستان، چونکە من دڵنیام و دڵنیام کە هەموومان لەسەر ئەوە کۆکین کە هەموو مرۆڤێکی ئازادیخواز کە دڵی لە کەیلی شۆڕشدایە، هەر کەسێک کە دڵی بۆ ئازادی و بۆ یەکسانی و بۆ. هەتا چاو بڕ دەکا زامە و دارستانێک بە پێوەیە. کاروانێک دێ بەرەو ڕووگەی ڕوونی هەتاو بەڕێوەیە. دەبمە هەناسەی سەنگەرێک چرای ڕووناکی ڕێگەیە. دەبمە جلی خاکیپۆشێ کە هەر ناوی پێشمەرگەیە. بڕیارم دا هەتا دەژیم لەگەڵ گڕی بەتینی ناخ، دەبمە چەکی ڕووبارێک و دەبم بە فیشەکدانی شاخ. خەون و ئاڵای ئەو منداڵەم مەمکە مژەکەی لە دەمدایە. پێنووسی ئەو ڕووناکبیرەم ڕێبواری ڕێی پێشەوایە. لوتکەی شاخێکم لێ دیارە چەکی پێشمەرگەی لە شانە. تابلۆی شەهیدێک دەبینم ئاسۆی سووری کرماشانە. سنقوڕی کولیایی سوورە بە هاوارێکی خوێناوی. ئاودانانی شەهید ئێستا بووەتە ڕیزی هەتاو ناوی.